Bienvenue, cher bachelier. من بعد ما شفنا la stratégie de spécialisation اليوم إن شاء الله غنشوفوا la stratégie de diversification. اللي خاصكم تعرفوا سي كو هنايا كنهضروا على la diversification stratégique حيت كاينه la diversification commerciale. إلا بغيتوا تعرفوا la différence بيناتهم نخلي لكم un lien تحت la vidéo. Bon, la diversification stratégique ou la stratégie التنويع repose sur l'acquisition et l'utilisation de nouveaux savoir-faire dans d'autres domaines d'activité. يعني l'entreprise ملي كدير la stratégie de diversification ما كيبقاش عندها un seul domaine d'activité, non, كيوليو عندها plusieurs domaines d'activité, plusieurs savoir-faire, plusieurs métiers et plusieurs produits. يعني عكس la stratégie de spécialisation. نعطيكم مثال. L'entreprise Yamaha ما عندهاش une seule activité mais كتخدم لينا مثلا في la motorisation et en même temps كدير la fabrication des instruments de musique. هذه هي la diversification. شنو هما les types أو les formes ديال la diversification؟ عندنا la diversification horizontale وهنايا l'entreprise كدير واحد l'activité proche au métier actuel يعني قريبة le métier actuel ديالها. Par exemple واحد l'entreprise اللي خدامة في التوريزم كتجي وكدير واحد l'activité جديدة في l'hôtellerie يعني هنايا بدلات l'activité مي بقات في واحد الميتي اللي قريب من l'activité de base ديالها اللي هي التوريزم. عندنا la diversification verticale وهنايا l'entreprise شنو كدير لينا واحد l'activité complémentaire يعني مكملة للمهنة الرئيسية ديالها. Exemple, une entreprise de filature يعني كتفابريكي لي فيل الخيط كتانفيستي في لو تيساج اللي هو النسيج يعني هنايا l'entreprise دارت واحد لاكتيفيتي اللي مكمله للميتي برينسيبال ديالها اللي هو الفيلاتور. ندوزو لا dernière forme واللي هي la diversification conglomérale. هنايا l'entreprise كدير واحد لو ميتي tout à fait différent يعني نعطيكم مثال ديال l'entreprise Porsche خدامه في لو دومين ديال l'automobile mais en même temps كدير la fabrication او la production ديال les montres. يعني هنايا عندنا جوج ديال لي دومين داكتيفيتي زعما اللي مختلفين مع بعضياتهم. هادو هما لي تيب او لي فورم دو diversification. ندوزو دابا ونشوفو لي voies de la diversification. عندنا la première voie اللي هي la diversification de placement يعني الاستثمار. هنا l'entreprise place des excédents dans de nouvelles activités يعني l'entreprise كتشد داك الفائض ديال الارباح ديالها وكدير بهم واحد لاكتيفيتي جديده اولا واحد المهنه جديده. لوبجيكتيف ديالها هنايا اولا كتكون كتقلب على لا رونتابيليتي. La deuxième voie واللي هي la diversification de redéploiement أو لا إعادة التوزيع. هنا l'entreprise كترومبلاسي لو ميتي إنيسيال ديالها واللي كيكون اون ديكلان يعني صافي ما كيبقاش كيربح مزيان الأرباح ديالو كيبقاو غاديين وكينزلوا. هنايا l'entreprise كتفكر وكدير واحد لو ميتي جديد. l'objectif ديالها هنايا هو l'avantage concurrentiel. La troisième voie de diversification اللي هي la diversification de confortement أي التعزيز. هنايا l'entreprise كترونفورسي لا بوزيسيون اكطويل فيبل ديالها. مثلا كتكون واحد l'entreprise خدامه في لو سيكتور اوتوموبيل ما كتكونش كتربح مزيان حيت كاينين دي مارك كبار مثلا اللي مسيطرين على لو مارشي. كتجي هنايا وكدير بزاف ديال لي زاكتيفيتي وحده اخرين مثلا كتخدم حتى في ليموبيلي حتى هو وتتخدم في دوطخ اكتيفيتي باش ترونفورسي اولا باش تكومبونسي هذيك لا فيبليس ديالها اللي كاينه في لو سيكتور داكتيفيتي برينسيبال. هنا لوبجيكتيف ديال لونتربريز اولا الهدف ديالها هو لو ريكونفيرسيون. لا كاتريام et la dernière voie هي la diversification de survie. هنايا l'entreprise كتكون en difficulté وكيخصها تقلب غابيدمون على d'autres activités باش تحافظ على المكانة ديالها اولا pour assurer son avenir. يعني l'objectif ديال l'entreprise هنا اولا الهدف ديالها هي la pérennité يعني كيف قلنا تحافظ على المكانة ديالها في المارشي. هاد لا استراتيجي دو ديفيرسيفيكاسيون حتى هي عندها des avantages et des limites. Parmi les avantages اللي كنلقاو la répartition des risques sur plusieurs métiers
يعني حتى إلا خسرات لونتربريز فواحد لاكتيفيتي كتلقى دوطخ اكتيفيتي اللي كيكوفريو ليها هاديك الخسارة اللي ضاعت ليها في لاكتيفيتي برينسيبال ديالها. La maîtrise de nouveaux métiers, يعني كيوليو عندها plusieurs savoir-faire, l'augmentation de la rentabilité يعني زيادة في الأرباح. Pour les limites, كنلقاو la complexité de gestion de l'entreprise, يعني la gestion أو الإدارة de l'entreprise كتولي صعيبة, les coûts élevés, يعني ارتفاع التكاليف, et la dispersion des efforts, يعني الجهد تيتشتت. ما كنبقاوش كنعطيو ليفور ديالنا كامل في اون سول اكتيفيتي مي كنقسموه على بزاف. بون جيسبر تكونوا فهمتوا مزيان. abonnez-vous sur la chaîne et partagez avec vos amis.